ادا اسلام عليڪم هي امير حسين مون سان گڏ آهي موجود هي ڪافي دوستن سان گڏ وڊيوز ٺاهيندو آهي ۽ بيڪ تي تقريبن رهيو آهي هن جو پنهنجو چينل آهي امير حسين جي نالي سان سو ڪانٽينٽ هي رکندو توهان هن کي ٿورو سپورٽ ڪجو ضرور ڏاڍو پيارو ڇوڪرو آ ۽ مان به دعا ٿو ڪيان توهان کي پر ڳالهه ٻڌ ڏس ڪانٽينٽ اهڙو رک جيڪو تنهنجو مواد هجي نه ته هي وري پاڻ ئي جوان يا پٽ اهڙا ته اهي پاڻ ئي لائيڪ ۽ شيئر ڪندئي. بلڪل ائين ڪيو اسان کي چوڻ جي ضرورت ئي نه پوندي. کان سکون ٿا. چوڻ جي ضرورت ئي نه پوندي. اوا ائين نه سنگت. ها. وڏي مهرباني. اچو جميلا اچو. اڄ مسي مسي مون کي ٿوري واندڪائي ملي اتري مان توهان کي وٺي آيم. شڪر آ هاڻي هتي بزي نه ٿي وڃجو. ڪوشش ته ڪيون ٿا. جي سيٺ سلطان. ها جي سيٺ. سيٺ هاڻي ته مان ٿورو ٻاهر آيو آهيان. پنهنجي فيملي سان نه سيٺ آفيس منهنجي بند آ. اڄ سنڊي جو ڏينهن آ مان ڏيندو آهيان فيملي کي ٽائيم. توهان حڪم ڪيو مان ڇوڪري کي موڪليان ٿو. اڇا ايتري امپورٽنٽ ڊيل آهي سيٺ. پوء توهان هتي اچو ڪلفٽن سائيڊ مان بيٺو آهيان. هڪڙو منٽ صرف لڳندو اچو ڀلي. جي جي ڪيز مون وٽ پيون آهن مان توهان کي ڏيان ٿو. ٺيڪ آ سيٺ ٺيڪ thank you سيٺ. ڇڏڻي نٿا. هڪڙو ڏينهن هوندو آهي ڇٽي جو اهو ته توهان مون کي ڏيندا ڪيو. توهان جي ڳالهه صحيح آهي جميلا توهان کي خبر آهي منهنجو ڪم ئي اهڙو آهي پراپرٽي ڊيلنگ جو بروڪرشپ جو جو مون سان هي سيٺ تمام مهربان رهيو آهي سو هن کي مان نه نه پيو ڪري سگهان باقي مان توهان سان گڏ آهيان پوء جيئن ايندو مان هڪ سيڪنڊ بس هن کي چاٻي ڏئي ايندم فليٽ جي مان توهان سان گڏ آهيان اوڪي نه توهان هتي ويهو ڪجهه کائي ٿا وٺو. شادي کان پهرين توهان ڇا چيو ته مان توهان کي ٽائيم ڏيندس ۽ هاڻي توهان جا ڪم ئي نٿا کٽن. ڏسو مس مان بلڪل مڃان ٿو ان ڳالهه کي پر توهان کي خبر آهي منهنجو بزنس ڪيترو معنيٰ گرو ٿيل آهي ڦهليل آهي سڄي ڪراچي ۾ جو مان پاڻ ٽائيم نه ڏيندم ته منهنجو ڪم صفا خراب ٿيندو پر مان مڃان ٿو مان معذرت ڪيان ٿو انشاء الله نيڪسٽ ٽائيم نه ٿيندو منهنجي پوري ڪوشش آهي. فيملي به ته امپورٽنٽ هوندي آهي نه. بلڪل فيملي به امپورٽنٽ آهي پر هاڻي توهان به سمجهي سگهو ٿا منهنجو ڪم اهڙو آهي سو هاڻي موڊ صحيح ڪيو ته مان ڪجهه توهان لاء وٺي اچان ٿو ڇا کائيندو ڪولڊ ڊرنڪ پيئندو يا آئس ڪريم پيئندو کائيندو بس ڪجهه به وٺي هاڻي موڊ صحيح ڪيو نه بابا اري ٻيو هڪڙو مان سيٺ سان ڳالهايان سيٺ پوء ڏس وري. جي سيٺ سلطان جي سيٺ سان بيٺا آهيون تائين توهان ڪٿي آهيو؟ سيٺ مونکي ٽائيم نٿو منهنجي فيملي اڳي ئي ناراض پئي ٿئي. ها ها ٺيڪ آ پڄي ويا اڇا منهنجي ڪار ٽٽي آ ٺيڪ آ سيٺ مان اچان جي سيٺ مان اچان مان هڪ سيڪنڊ مان وڃان هن کي چاٻي فليٽ جي ڏئي اچان هو پاڻ ئي وزٽ ڪندو پوء مان موٽي ٿو اچان اوڪي ٺيڪ آ thank you مان اتان ئي ڪجهه تنهنجي لاء وٺي ٿو اچان اتي ئي ويٺا هجو. صحيح صحيح سور ٿي پئي منهنجي دل ساڻيا روئي روئي سڪي ويو. لڳي ٿو ڪو گڏ ته نه ٿيس. هن سان به نٿي لڳي. هن جا اسٽائل ته ڀلا آهن. هي ائين گنجو گوگڙو ٿيو بيٺو آهي. هي نه ٿس. لڳي ٿو ڪو ٻيو ٿس. هن جي شڪل ئي ناهي هن مائي جهڙي. هي ماشاءالله حور پري او ابا بنگلي ۾ مهاڙي. هي سائين لڳي ٿو اڪيلو پکي آ. واه منهنجا مولا. ڇا هي الائي ڪٿان اچي ٿا وڃن. ائين نه ٻيلي مرچون پادر کائين ڪاڏهون ائين نه ڪو هن جو ڪو وارث هجي پاسڙو ڏيانس ٿو الله مالڪ آ. توهان کي تميز نه آهي ليڊيز سان گڏ اچي ويٺا آهيو. قميص ته پاتل آ ميڊم. جاهل لڳي ٿو انگلش ئي نٿي اچيس. ٻيو خير آ خوش لڳا پيا ڪاٿو ويا آهيو؟ توهان هتي ڇو ويٺا آهيو؟ پبلڪ پارڪ آ هتي هر ماڻهو ويهي سگهي ٿو ڇا زيفا ويل ڇڙو مردن کي ساهه ناهي. اڪيلي ليڊيز سان ويهڻ منع آهي. ها پوء اڪيلي سان ويهڻ منع آهي، مان تڏهن ته توسان گڏ ويٺو آهيان نه، ائين ٻيو ڪو ويهجي نه وڃي، هتي ماڻهو ڏائڻ آهن. مان پنهنجي هسبينڊ کي ڪال ڪيان؟ هسبينڊ توهان جو ڇا پٽ جو نالو آهي؟ هسبينڊ نالو آهي توهان جي پٽ جو؟ لڳي ٿو جاهل لڳي ويو مٿي ۾. چانهه پيئندؤ؟ هلو هوٽل تي پوء پيايانو چانهه الا اهو سامهون ڇپري وارو هوٽل آهي چانهه به سستي آهي 30 رپين ۾ هيڏو ڪوپ ڀري ٿو ڏئي. توهان هڪڙي مهرباني ڪندو؟ حڪم ڪيو نه مان ان جي لاء ته توهان سان ويٺو آهيان ته جيئن مان توهان جي ڪم اچان هلان. هتان اٿو. ٻي جاء تي هلون. توهان اڪيلا اٿو ۽ وڃي هتي ويهو. اڪيلو اٿان معنيٰ تون گڏ نه هلندينء؟ نه، منهنجو مڙس ايندو. مڙس سمجهو ٿا؟ اڇا مڙس معنيٰ شادي به ڪيل آ؟ جي جي. ماشاءالله ننڍي عمر ۾ شادي ڪئي ٿي. جي جي توهان نه ڪئي آ ڇا؟ نه نه اسان کي ڪو ڏي ئي نٿو نه ٻوٿ اهڙو آ ڇا ڪيون. اهڙا افعال هوندو ڪير ڏيندو؟ نه نه ماشاءالله صحيح ته مان ڪلهه دهرايو آهي امان کان. سڏ ڪيان مان پنهنجي مڙس کي. هت گڏ اٿو؟ جي جي. ڪو مسئلو به ناهي. اڇا مڙس گڏ اٿو ڇا؟ جي ها. پوء ٻڌائيندا ڪيو نه ادي هروڀرو توهان اسان کي ٻڌايو ڀلا. باهه لڳي هن سان ته مڙس گڏ آ پاڻ وري چئو اڪيلي آ. مري وياسين. هل وڃان ها. پر توهان جو نالو ڇا آهي؟ نالي کي ڇا ڪندو؟ ائين ٿورو خبر پئي نه. نالو منهنجو مائٽن رکيو ئي نه. نه رکيو اٿئون؟ نه. پوء مان رکان ڀلا. سهڻو نالو اٿو وي آء پي الا. جي جي رکو. الا ماشاءالله. پري ٿي پوء رکو نالو. پري ٿي نالو؟ پري ٿي ته نالو آهي ئي نه. نالو رکو ٻڌايو. شهزادي. سهڻي، حور، پري، مصري، کنڊ، مان ٺران، مان ٻڏي مران. Thank you پر هاڻي وڃو. نه ائين ڪيئن وڃان اهو فوٽو ته ڪڍي هڪڙو منهنجو الا مان جيڪو ڪوٺي وڏو ٿيو آهيان ڪنهن فوٽو ئي نه ڪڍيو آهي. مان ڪا ٽي وي آرٽسٽ آهيان ڪا ٽڪ ٽاڪر آهيان يا ڪا ايڏي فيمس آهيان توهان سان فوٽو ڪڍرايان. هڪڙو ڪڍايان هڪڙو ائين نه ڪر الا. منهنجو مڙس ماري ڇڏيندو مونکي. نه ايندو هتي الائي ڪاڏي ويو هوندو چنڊو. او اهو اچي پيو. هڪڙو فوٽو ڪڍ هڪڙو هڪڙو. نه ڀئي منهنجو مڙس مون کي ماريندو. مڙس سمجهين ٿو نه؟ ها سمجهان ٿو چو مان مڙس نه آهيان ڇا باقي مان ڀاڙي آهيان ڇا؟ هاڻي مان توهان سان ٿورو فري ٿي ڳالهايو ته توهان زياده فري ٿي ويا آهيو مان پنهنجي مڙس کي فون ٿي ڪيان. سو اڄ معذرت سان مان توهان سان گڏ نٿو هلي سگهان منهنجي فيملي ٿوري بيٺي آهي. هاڻي به ناراض پيا ٿين مان توهان ڏي آيو آهيان. بس توهان ڏسي وٺجو. توهان جلدي اچو ايتري دير ڇو ڪئي اٿو؟ هي واندو الائي ڪير آ اچي منهنجي ڀرسان ويٺو آهي تنگ پيو ڪري. ڪير آ؟ چلو مان هاڻي ئي اچان پيو. جي جي مان اچان ٿو. سر ڏسو ٿا نه ڪو لوسي ماڻهو آيو آ ٻارن کي تنگ ٿو ڪري. آيو هوندو ڪو ٺرڪي. هي سڄو سنڌ پاڪستان هي لوسين ٺرڪين سان ڀريو پيو آ. اسان وٽ اهڙا ڪنا ماڻهو اچي ويا آهن بيڪار ماڻهو ويٺا آهن. پڇا نه ڪيو سر. يار ڪير هيو خير ٿيو؟ الائي ڪير جاهل هيو، پيڇو ئي نه پيو ڇڏي. توهان جي فون آئي تڏهن سيٺ سلطان کي مان پاڻ سان گڏ وٺي آيم. هاڻي ڀڄايو آ مان هن کي. ڇا ٿيو؟ هي ته ناهي. هيلو مسٽر هڪڙو هيڏي اچ. هيڏي هيڏي هيڏي. مستري نه آيا مان مستري چئي نه. هيڏي آ هيڏي آ. سڄي مستري ڪڍون ٿا. هي ڇا طريقو آ اهو؟ ڪيئن ماما؟ اها ڪهڙي فضيلت آ؟ نه نه ماما هتي پاڻي ٻاڻي کپائيندو آ نه اهي ڇولا. پوء پڇا ڪيومانس، پاڻي کپئي، ڇولا کپني؟ معنيٰ توهان جي ڪري سڄي سنڌ بدنام ٿي آ نه. ڪو ٻار ٻچن هتي نه اچي. پر ڏسو ٿا ڪو مائي ته چنبڙي ٿا پئو وڃي لوسي ڪتي وانگر بيهي ٿا رهو. ٻار ويٺا هجن، اهي چڱي مهانڊي جا هجن، سهڻا هجن ته معنيٰ انهن سان ويهي رهندو. بابا مان هوڏو پريان ويٺو مانس، بابا اسان جو ڪهڙو ڪم بابا. شرم هوندو آ ماڻهو ۾ ڪو حياء هوندو آ. مان چيومانس پاڻي وٺندينء، ڇولا وٺندينء، ٻي ڳالهه نه ڪئيمانس. توهان کي ڇا پيو چئي؟ تنگ ڪري پيو نه؟ ها هي تنگ پيو ڪري. شرم ڪيو يار، ڪجهه حياء ڪيو يار. سر هڻوس هڻوس بڙي جمع هڻوس. گهرايان پوليس نه بابا الله پنهنجو ڪهڙو ڪم بابا نه الله گهرايان پوليس نه الله. ٻيهر آئيندا ڪنهن سان به اش نه ٿئي. نه نه ڪندو نه ڪندو. اٺ اٺ سر ڪيترا بد اخلاق ماڻهو ٿي ويا آهن معنيٰ ڪو ماڻهو ڪو فيملي ڪو پار اچي ئي نه. شرم هوندو آ ڪو حياء هوندو آ.